مال تے، شکر قندی مال تے، امب آ ڳئے، انگور آ ڳئے، سکے ٹکر توں، نائلون دی جتیاں توں، ٹین ڈبے توں، کیلے۔ چاچو، انگور ہن؟ کوئی نہ۔ کیا ہے؟ مالٹے ہن؟ مالٹے ہن پئے۔ مالٹے پئے، انگور۔ کیلے پئے، انگور کائنی۔ امب؟ امب بھی کائنی۔ اے میں اتنی محنت کر کے اپݨے پیو دے کول روٹی چا آیاں، توں آہدا کوئی شے کائنی۔ شرم نہیں آندی، پیو دے کول روٹیاں چا۔ جے تیرے کول چاواں، چاوݨ کیا ݙیندا پیا میں توں؟ کیا کھاݨا؟ لوک صاف صاف کیلا ݙے ݙو ترے۔ 100 روپیہ ݙے۔ پھٹ، پھٹ، پھٹ۔ بڑے کنجر گاہکی وے۔ نکلو۔ کیلے، ملائی کیلے، شکر قندی، مالٹے، امب، کھجور آ ڳئے۔ بوتلاں سٹو، بوتلاں سٹو۔ کیا کھاندے وے ٻالو؟ او کیا کھاندے وے؟ کیا کھاسیں؟ ݙس۔ او کیا کھاندے وے؟ اے گھنو۔ لے آ ٹین ڈبہ، نائلون ویچ لو۔ مالٹے، مالٹے۔ او کھڑ لالا کھڑ۔ کیا ویچݨا ودے؟ پرے سامݨے آ رہا۔ بڑا اچھا کیلا ہے۔ او، اے کیویں؟ کیلے کیویں؟ اے کیلے ہن بھائی جان، اے 70 روپے درجن ہن، 30 روپے درجن۔ اے 100 روپے کلو ہے، 300 روپے کلو۔ ارے سائیں، امب، امب کتھاں ہے؟ سائیں، امب دی موسم چلی ڳئی ہے۔ تے آواز تاں ݙیویں ودا میں۔ اے گاہکاں کوں سݙݨا پوندے۔ اساں آ ڳئے، ساکوں امب ݙے۔ امب ݙے۔ اساں ݙدھ گھن آئے، سپیشل ڳئے تیݙی آواز سݨ کے۔ اساں ڳئے روڈ توں ݙدھ گھن آئے۔ اچھا۔ اساں آ ڳئے امب گھن آئے، جوس بݨاوݨا ہے۔ لالا کیویں ہے؟ جی، جی، آئے۔ کیلے دا جوس پیو، کمال۔ اے آپ پیتا کر، اساں امب گھن۔ میں تاں ڈیلی کھانا۔ اچھا، اے کیویں ݙیندا پئے؟ 300 روپے کلو۔ کیا گھندے ہن، ݙسو؟ کیا گھنوں لالا؟ چلو، 250 لا ݙیساں۔ بڑی اچھی شکر قندی ݙے۔ بھائی، امب کائنی، کیلے ہن، شکر قندی ہن، مال۔ اچھا، اے صحیح صحیح کیلے ݙے ساکوں۔ ہاں، اے 70 روپے درجن ہن۔ 70، اے درجن پورے ہی کائنی۔ میں ݙو کر ݙینا تہاکوں۔ کیویں؟ اے درجن پورا ہے۔ اوکوں ڳݨوا، او کائنی کھڑا۔ ٻیا کیا گھندے وے؟ حکم کرو۔ ٻیا دل تاں کریندا پئے گھنے۔ کیلا کیویں؟ کیلا کیویں؟ اوئے کمال، مٹھا ہوسی کیلا۔ اے کٹ والا کیلا ہمیشہ مٹھا ہوندے، بڑی طاقت ݙیندے۔ چلو توں رکھ ݙے۔ پتہ کیا کر، چھوڑ، اساں نہیں گھندے اڄ۔ یار، اساں امب گھن۔ اساں ول۔ امب ݙیندے تاں امب گھننے۔ امب ہن؟ امب کائنی۔ ول اساں ونڄوں۔ ول ونڄو، تتر۔ آ ڄلوں، ہاں۔ چنڳے گاہک لڳ ڳئے پئے۔ اللہ، اوئے لٹ آئے، اے پکڑ مالٹا۔ اے شکر قندی۔ ہاں، اللہ دا پتر۔ اچھا۔ اڄاں توں ڳالھ ہی نہیں الوایا یار۔ یار، چکراں میں میرا دل ہے، میں کہ ریڑھی ساری جیب وچ پینا۔ تیرے۔ ہاں۔ تے سارے توں کی ݙیوݨ، میں کیا کھاساں؟ اچھا، ݙو مالٹے کھا، اے من۔ میں شکر قندی ݙے۔ کپیسوں ول کھاسوں، میں بھڄا وینا۔ اݙوں میں چاتی۔ کوئی نہ، ݙے۔ نہ، محنت میری تے کیوں ݙے؟ شکر قندی میکوں ݙے۔ اچھا۔ ݙے، اتھاں ݙے، ݙے۔ پتہ کیا کرن؟ ڄلدے کوں آہدے کاتے دے کپ کے ول میں کھا۔ نہ، میکوں ہݨے چاہیے ݙے۔ آ ڄلوں، آ۔ آ، انصاف ہووݨا چاہیے۔ سامان تاں میرا گھٹ لڳدا پئے، 800 کیلے ہن۔ بھانویں او چا ڳئے، میکوں پتہ لڳ ڳئے، کیلے چا ڳئے۔ شکر قندی۔ اوئے ہوئے ہوئے، ہک پیڑا تاں میرا چا ڳئے او۔ مالٹے، مالٹے چا ڳئے۔ اے میرا ݙاڈھا کم کر ڳئے۔ ذرا میں ونڄاں انہاں کوں ݙٹھی آواں۔ لالا او، ہاں۔ چھری تیرے 2 منٹ، اساں چڑھنا ہے، ادھے ادھے کرن۔ ادھے ادھے۔ ادھی کتھوں تھیسی؟ اچھا۔ اے ݙسو بھائی جان۔ جی لالا۔ شکر قندی توں چاتی آوے۔ لالا میری ڳالھ سُݨ، اساں تیرے سامݨے گھدی ہے توں کشا؟ کشا کہیں سے گھدی، اساں خالی ڳئے ہیں ہتھوں۔ جی ہاں۔ تے ول اساں چٹی ݙاڑھی نال چور لڳدے ہیں؟ شکر قندی تاں میری پئی ہے۔ یار، تیݙی پئی نہیں، ڈھیر ساری تاں پئی ہے، ہݨ اساں نہ چا ڳئے، اے گھن اپݨی کاتی نہیں کپیندے۔ واہ بھئی واہ، جی تیرے کول آئے ہیں اساں۔ ڳالھ کریندے۔ کم ݙیکھ، آ ڄلوں۔ اوئے، چاچا کیا ہے؟ اچھا، اڑ ڳیا ہوسی، آ ڄلوں، اڑ ڳیا ہوسی۔ کیلے، کیلے، مالٹے، امب آ ڳئے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ اچھا، اے کیلے ہن؟ جی ہاں، اے کیلے ہن، اے کیلے ہن۔ یار، کیویں لائی ودے؟ اے 70 روپے درجن، اے 30 روپے درجن۔ 100 روپے کلو، 300 روپے کلو۔ ݙسو۔ ڳالھ کر۔ السلام علیکم، السلام علیکم۔ میں گھنݨن، یکی ہر شے گھناں۔ میکوں سستے سستے ریٹ نال ݙے۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ اے پوری ریڑھی گھندے فروٹ کولوں بغیر۔ ہاں۔ ݙے ݙے ول میکوں اے 3000 ݙے گھن، ݙے چا۔ تے چھک۔ 3000۔ وعلیکم السلام۔ ہک منٹ، ہک منٹ، میکوں 1 کلو موسمی امب دا ݙے، موسمی امب کیویں کلو ہے؟ او لالا، میں گھدی کھڑا یار، پیا پینے۔ او یار، انہاں کوں بھیج، میں گھدی تے کھڑا ول۔ میکوں بھیج، انہاں کوں بھیج۔ رکھ اتھاں۔ ہݨ میݙی شے ہے، آرام نال کر۔ میݙی سݨو ڳالھ۔ اے ہندواݨے خراب تاں نہیں تھئے ودے؟ ہندواݨے نہیں لالا، شکر کھنڈی، آرام نال۔ اے شکر کھنڈی؟ یار، انہاں کوں بھیج۔ اوئے، تساں ݙو، ہک منٹ۔ میکوں کلو کیلے ݙے، درجن مالٹے ݙے۔ تہاکوں ݙینا میرے بھائی، صبر کرو۔ اے مالٹے ہن، امب ہن؟ او یار، میں گھدی کھڑا، توں بھاویں مال۔ او ایں کلر دے تاں امب ہن، میں تاں ہݨ ریڑھی والے کوں پکڑ کے چپ کر، ہک نہ مکاں ݙے، میرا بھائی۔ جی، انہاں کوں بھیج ول ڳالھ۔ اساں کیݙے ونڄوں؟ یار، میں گھدی کھڑا تہاݙا واسطہ۔ 3000 ݙیو۔ اچھا۔ تے سارا سامان چا ونڄو۔ پہلے انہاں کوں بھیج۔ توں اوندے نال کیڑھے مکیندے؟ ساکوں تاں ݙے، میکوں کلو کیلے ݙے۔ درجن نہ ݙے، مالٹے۔ ایکوں ݙے گھن ذرا جلدی۔ ول او لالا، جے ہے شے میݙی ول توں کیوں ݙینے؟ توں میرے کول پیسے گھن، انہاں کوں بھیج۔ پیسے ݙے چا ونڄ۔ انہاں کوں تاں بھیج۔ لاوڑا میں گھن ویساں ول، لاوڑا میرا ہوسی۔ اوہو، صرف انہاں فروٹاں the rate ہے۔ میں ایکوں ݙیندا پیاں سارا سامان۔ ہاں۔ تساں میݙا چیتا نہ پیو، اتھوں ہٹ ونڄو۔ کوئی نہ۔ اتھاں میݙا مکݨ ݙیو نا۔ چلو توں انہاں نال مک چوک کر ݙے۔ چلو صحیح۔ جیڑھے حساب دی گھنسیں، اوں حساب نال۔ میرے گھر ٻال بکھے ٻیٹھے، میں کھواوݨے۔ کاکا اساں تیݙے کول گھنسوں۔ اوئے ونڄ، اوئے ونڄ۔ اوئے ونڄ، اوئے ونڄ۔ ہاں، ہݨ ونڄ یار۔ ہݨ کرے لا کے ݙیسیں۔ کر ݙے نا، اساں ایندے کولوں گھنسوں۔ ہاں، توں ونڄ۔ ونڄوں کیݙے؟ تیݙی ریڑھی ہے، کوئی زمین نہیں۔ ݙس۔ 3000۔ گھٹ کر۔ اے کوئی نہ، ایں کلو دے حساب نال ݙے نا میکوں۔ میرا بھائی۔ اے کیویں کلو ݙیندا ودا ہے؟ 300 روپے کلو۔ ایکوں 150 روپے کلو لا۔ اچھا۔ تے کیلے؟ اے 70 روپے درجن۔ ایکوں 40 لا، 40 روپے درجن۔ تے اے؟ اے 30 روپے۔ انہاں کوں تاں فری چا ݙے۔ یار، 10 روپے دا لا ݙے۔ اچھا، چلو اے 10 تے اے؟ اے 100 روپے کلو۔ ایکوں توں لا، اے ݙیکھ، چھوٹے چھوٹے ہن، ایکوں لا، چلو 40 لا۔ ٹھیک ہے۔ ہاں۔ اے 5 کلو ہن۔ چار پنجے 20، 200 اے تھی ڳیا۔ اے میݙی ڳالھ سݨ، میں گھندا نہیں، میں تیکوں ریٹ ݙسیندا پیاں کہ ایں کلو لا کے ݙتے کر۔ سمجھ آئی ہے؟ پاگل آ، ایݙا ریٹ ہوندا ہی ہے انہاں دا۔ نہیں یار، میکوں پاگل بݨی ہوئے نے۔ او ݙو گاہک چٹ کروائے سے، نہ سامان کیتے سے۔ آخر میں خراب کیتی۔ اوئے، میں تاں ایݙے ویݨا، ایݙے ول چ ویݨا۔ کیلے، ملائی کیلے، مالٹے، مالٹے۔